السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں عطا فرماوے۔ دوستو، اڄ ماشاءاللہ ساݙے علاقے سندیلہ شریف دے اندر بہت ہی خوبصورت ماحول بݨیا کھڑے۔ بارش آئی ہے تے ویسے بارش آندی وی کھڑی ہے تے بڑا مزہ آندا پیا یار۔ کیا ہی بات ہے، لاجواب۔ اے تساں ݙیہدے پیو، پچھوں اتنی بارش ہے جو دٻے بھرے کھڑے، یکی زمین بھری کھڑی ہے پاݨی دے نال۔ ملہ نکتا پیا، دعا کرو یا ملہ ہی چھٹ ونڄے۔ تے ٻیا ݙیسو حال، ٹھیک ہو دوستو؟ اے سندیلہ شریف والی دربار، اے ݙسدی پئی ہوسی، اے سامݨے اے بورڈ لڳا کھڑے سندیلہ شریف والا۔ اے ماحول ݙکھا ݙیواں تہاکوں، جھنجھݨ کھڑے۔ ماشاءاللہ ہوا اتنی ہے، سردی لڳدی پئی ہے۔ اے ݙیکھو، اے جھنجھݨ پرواڑ ہے۔ بہت ہی خوبصورت ماحول ہے ماشاءاللہ۔ تہاکوں اڳوں والا ماحول وی ݙکھیندوں۔ سندیلہ شریف دے وچ جیڑھی بارش ہے، اتھاں جیڑھا پاݨی کھڑے، او وی تہاکوں ݙکھلیندوں انشاءاللہ۔ ساݙے نال رہسو۔ جی میں دوستو، اے ݙیکھو ماشاءاللہ بہت ہی خوبصورت ماحول ہے، منظر ہے۔ اے بارش آندی کھڑی ہے۔ کیا ہی بات ہے، بہت ہی خوبصورت منظر ہے ماشاءاللہ۔ اے نیٹ تے ویسی، نیٹ تے۔ خیر صلاح کر چھوڑ۔ ہاں، آ ڳئی۔ اے ݙیکھو دوستو، پاݨی دے نال دٻے بھرے کھڑن۔ اے ݙیکھو، اے ہوا چس ہوئی پئی ہے ماشاءاللہ، بہت ہی خوبصورت ماحول ہے، منظر ہے۔ اے سندیلہ شریف والی دربار، اے ݙیکھو سندیلہ شریف لکھیا وی کھڑے اور بورڈ لڳا کھڑے۔ ماشاءاللہ بڑا مزہ آندا پیا۔ اے سندیلہ شریف، بستی شادی والا سکول، دربار شریف دا منظر ݙیکھو ماشاءاللہ۔ بارش آندی کھڑی ہے۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت ماحول ہے، منظر ہے، کیا بات ہے۔ جیویں، جیویں۔ نہ، نہ۔ دوستو، اے ݙیکھو، بارش آندی کھڑی ہے۔ ماحول بہت ہی خوبصورت ہے۔ راشد، تیݙو آندا پئے۔ راشد، میکوں اے ڳالھ ݙس، بارش جو آندی پئی ہے، تیکوں ماحول کیویں لڳدا پیا؟ بڑا مزہ آندا پیا۔ ادب اے ڳالھ کر، ڄمائی ٻیٹھوں۔ ایویں نا؟ ہاں، ہاں، موسم ٹھر ڳیا، فوٹ مٹ تھئی، بلوچ بھی ہے ٻیٹھوں۔ ہاں۔ جا، جا۔ اے ساݙا یار ہے غفار خان۔ اے غفار ہے، میرا ناں شریک۔ اے غفار ہے، تیݙا یار ہے۔ ہائے وائے، میرا ناں شریک ہے۔ ہاں، ناں شریک ہے۔ بٹن کھول کھڑ، ٹھڈا پی، ذرا دھاں دے۔ بٹن کھول، اللہ دا بندہ، توں نیٹ تے ویسیں۔ اڳے رہسیں، دھاں توں ودے۔ وچوں نمبر پلیٹ ݙکھا۔ نمبر پلیٹ ہوئے۔ چس چنا ٻیٹھی۔ ادا توں تے پس ڳیا، اساں لک ٻیٹھوں۔ میں نا، میرا جا پیپر۔ پیپر ہا۔ کینسل تھی ڳیا ولا، شکر ہے۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے، خوبصورت منظر دربار شریف دا۔ اے ݙیکھو دوستو، نیلا نیلا آسمان، ٻہوں ہی خوبصورت لڳدا پئے۔ چپ بھائی۔ اے بارش والا پاݨی کھڑے تھیا دوستو۔ اے ݙیکھو، اے دٻے بھرے کھڑن۔ کل بارش اتنی آئی ہے، دٻے بھرے کھڑن۔ ٻیا اے بعد دٻا ہی بھریا کھڑے۔ دوستو، اساں ٻیٹھے ہیں پنل دے کھوکھے تے، جیندا مالک ہے محمد جمشید عرف پنل۔ ہائے کر چھوڑ۔ السلام علیکم۔ السلام علیکم بھائی جان۔ اے نیٹ تے ویسی پنل خان، انشاءاللہ تیکوں دوست سلام دا جواب وی ݙیسن۔ دوستو، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ماحول ہے، منظر ہے۔ اے ݙیکھو، نیلا نیلا آسمان، یو فون دا کھمبا، پلار دا کھمبا، کیا ہی بات ہے۔